وأنا تأدلي كندي كفيو هجي كان يمنتي مقاتي قطيوني أنتم بجاهم أوردني أنت بلد يمان تساقا أحفهد يقداس تم أما أكلهم كوف أبيلو مازنور آقا بسك الزاربايت السمعون كمزة حباون فانت أرطراب زهد أتي فانت أرطراقنا نايستحارد دور هنبرا ناتوس كافلوت أجموتيوم ناتاقنا أنت يتصبيا كمزولو والحادة أفلت إبلان مكينة بالألفة كتحنبب تسانيها أندا زحلت متسأتمو دومس بلد هذا أبي كان شلو تخفيتو نوشت مسآتوت بالسلام وردي مسبلو أسلازا وزات كم زحابون سوسيفون ليتي أبي بيلا غزام أصا كفيتوم نوشت آتووم اتغزا بستفلالي مشلالي مقاريقو نبرم فحنياتات أيتبال استنسنس انبابا فقادو استول أشقا أبتت أولا مبقم دما استفلالي مقم مستتات انتايزي اندا بلد بستحاوس السمئت اندات أزبت كلام فتغيدو نأخي إلو استدالوي زويل دمتسي ندحريت قيس أقولح كمت بالمسكبرا إسروم مولو بارلا تخدينو أب إيدو بكيرو وين هيزو نتحانت إدرو مؤبجبو إتيوم تفسيهو نبقى قدسو كمتس مصر آيات نقلتو دماس لزفلها انداقيت كدا كسادو كتحانكو اختبلو اتهم زدالهم أجبتو سفسيفو نابتاز نبرت تملسوا كمزي أنت جيركي كتحرق النخي أنت حارق أدماك بدلكي خيلي مدبقنا نسو يكونن ترغاقي أزيس لزفكراكي نأخي زدالو خو بركاتيو بخبرات كرخبا كتسيري زترفكو دخم طرح سلسخونا كال أماراسي تتاكيمت سبقيرمش نسبلا أنت سب تتقفلني أخا أنس أمنتخو إله تحتي أدمخ جويها خمزلخا يرد أكاري أوه تحت أدمى دخي زي فلتكو باج أزربايم هلا نسخي أنت يمو تحت أدمى هما كقبركي أيام ساخي نسو قريفكي نأخي تداليز الأز الشاي أبت فيستا لحدش كدانا لكي نفسي تحت أسيبكي كم تصحي أندان سواركي كم ورحي دميكي منسي إسروم بحيلي فقري يركب دي بجاحك دفني مش شقري تفلت إيخا أنا بزعد مندو تسأقعلني اتخال إيزي أخلني بجاخا فنوني احتركمي اكسدكني نابسامي دخي كتكري ديليخي سامك موت نيرو كقدفو ينبرن نسبل أها أمبقار نسامي نسحيخا جفجفكا زمتا مسيلكا قدفكا يوكيركا إيهي عدن جيسكي هاريكي حزينكي هلا جبأتاي فأورخمي مسفاتا أي كمان أبا أسني تانكو دما نسحيخي هجون فقري مستحساميو كقاتلي زرابا قدفكي كيلي تحاسبي أمبي لا مسأجر قرات بعينو ترح تأميتو نأجبتو كمزوستو أقبرم أبتبانيو كينا أكدت هتسابقنا مقاطع أزا تنخنيخا مبكاي جمرات كاب حجي تمزع أنداول أنت تصبقوا إسروم كايو تصدقال ألي 4 دقايق مسكبرات احتازقوا الآسا أي بحردات تأيرا ولاس ما أنت أخي ترفتها تتصرزل أنداول كيدو مقاطع كحكوهم إسروم حوي بجاها خير دفن أنداولت كاب بلبات محاتسانتهم نكف النواس الذي أصعى قد أقبض كيف تخو حيلي كتكم تقدرن لخي كاليسي ترف تحت أصفكي مسي شؤون رادع مسبلا كيف تو تحت أصيبا ناتي زحوا كدان تخرينك تمتس مصر آية عافو كفيتو تاني درقا ترفا نزيعت مسل سب اندراكو فتسيم أحلفك حب يبلين بزي مكنات أيكون كون حلفك على سب أفكيرا يا اندابلا نس نفسك الزرب أبت قبض أحد مريحو نبتم أدي وسدا يقدس بين مقبي فورد الله سامي أو أفتقى كان شو لمس بس هايلو مستصنحو من دعلو كي يقطم كيدو أنت بلا نوش تغزعاتي إدو دنجيدو حكي زيل دمسي أنت أسماء أبسكالو كفلا
የግዳስ መልስ ስለዚህ ረኸበ ደቂሳ ማለት ዲሉ ብዙሕ ከተገደሰ ወራየ ቴሌቪዥኑ መርአይ ገበረ ኤደን ወላ ሓደ መግቢ ካይለኸፈት ደቃ ምስ ሕልፈት ነቲ ኩሉ ሰው ጠቕሊሎ ዝነበር እንጀራ ናብቲ ብያቲ እንዳሰወንደ ስምዕነንዶ ኤደን ሰብ ከክበረኪ ንግስቲ ገይረ ከከናኸነኪ እንዳበለኪ ንምንታይ ክትሕሰቢ ኣነኮ ንመዓልቲ ሽሕ ጓል ክውፅእ ዝኽእል ሰብ ነብልቢ ስለ ዘፍቀርክ ኣብ ዘይኮን ጉዳያቴ ቁርብ ኣየደንግፀክ እንዴ ድሓር ከዓ ብልኢ እንታይ ይኺ ተነፊሕኪ ምስ በላ ኣታ ኢስሮም ኣነ ስለቲ ዘፍቀርካኒ ብልቤ ዘመስግነካ ግናሲ ንኣኻ ዝኾን ቦታ ይብለይን ኣኩርኢኻ ከም ተንብረውን ኣይጠራጠርን የግዳስ ብሓይሊ ዝኾን ነገር ኣሎ ዲ ክትለማለን ከም ዘለዋ ንነብሰይ እሚንያ እምበርከ ከምዘይ ምሕራ ስለዝተሰወጣ ብውሽጣ ግና ንስኻ ብዚ ኣሕዋትካ ብላሽኻ ትብል ነበረት በቲ ሓደ ድማ ነፈሲ መሓላ ይኹን ኣብ ውሽጣ ናይ ፍትወት ምልክት የብላን ንሱ ጥራሕ ዘይኮኑን ብሰንኩ ሓስባቶ ይኩን ተሓሊማቶ ዘይትፈልጥ ነገር ስለ ዝገጠማ ንሱ ንሳና ኣብዚ ዓለም በይኖም እንተስተርፉ ተሓኒቃ ማት ይቀላ እምበር ክትቀበሎ ዘይሕሰብ እዩ እሞ ሕጂ ንፍቅርኻ ኣይቀበሎ እንዲ ትብል ዘለኺ በሊ ምእንታኺ ሓዚነ እንዲ ገዲፌ ነይረ ሕጂ ርእስኡ ሂዘልኪ ንሳምዕ ክመፅእ ምስ በላ ኣንታ ሰብ ካን ንጉስ ዝኾንካ ኮይኑ ዲ ተሰሚዒካ ኣላ ንስኺ ንጉስ ምዃነይ ኣይትፈልጥ እንደኺ ገንዘብ የነግስ እንተደልዩ ድማ ጊላ ይቅይረካ ኣነ ድማ ብገንዘበይ ንጉስ ለዝዛረብ ሳሚ ኣብ መንጎና ዝፈልጦ ስለ ዘይብሉ በጃ ሓግደፉ ገስ ከዓ ሂበኪ ሓቀይ ክልተ ምርጫ ጥራሕ ዘለኪ ወይ ተቀበለኒ ወይ ድማ ሞት ፈታዊ ትብልዮ ምረፂ ንሓደ ሰዓት እድል ሂበክለኹም በሊ ኣመስ ወዳእት ኣብቲ ክፍሊ የእቲኹም እፅዋ ትእዛዝ ኣመሓላሊፉ ንደገ ወፀ እንታይ ከም ትገብር ሕርብት በላ ካብቲ ገዛ ሓዲማ ክትወፅእ ዘይሕሰብ እዩ ክንደይ ከፊልዎም እልፊ ኣፍ ልቦም ዝሓበጥ ዓወዳት ካንሸሎ ምልእቲ ደርዲሩላ ኣሎ ይፃወት ከምዘየለውን በርሂላይ ግና መንቀሊ ሽግራ ምስ ዝኾነ ሰብ እሞ ከዓ ዘይትፈቶ ክንሳ ምስኡ ብሓይሊ ክትቁርነ ዝዋሓጠላ ኣይኮነን በቲ ሓደ ድማ ነቲ ተሓሊሉ ትፈቶ ሰብ ከምዘይ ምሕሮ ስለዝተረድኣ ተገብሮ ጨኒቐዋ ኣለበጠት ነታ ንስደት እግራ ዘለዓለት ለመዓልቱን ደጋጊማ ረገመት ግና ኣብቲ ሰዓት ብዛዕባ ምምራር ስደት ንኣጥራሕ ዝምልከታ ኮይኑ ተሰሚዕዋ ከውን የግዳስ ፈቐዶ ኣብ ዝኸዶ ሰብ ስደት ክነይ ክብል ይውዕል ከም ዘሎ መን ምስ ነገራ እቲ ዘይተሰደደ ሰብ ክስደድ ለይቲ መዓልቲ ድቃስ ክስንከሎ እቲ ዝተሰደደ ድማ ብፍላይ ኣብ ምዕቡል ዓለም ዝነብር ገልኢ ሰብ ዝብላዕ ዝስተ ጅብኡ ዘይገደሉ ክንሱ ይጭነቕ ይማረር ስለምንታይ እንተተባሂሉ ግና ውሽጣዊ እጋበት ስለዘይርከብ እዩ ውሽጣዊ እጋበት እንተዚሓሉ ድማ ኣእምሮ ክርበሽ ግድን እዩ ካብ ኮነ ብፍላይ መሬት ኣደኻ ፅቡቅ ጌርካ ዝኣንደርካሉ እንተ ኮይንካ ሓመዳ ትናፍቕሞ ነታ መጀመርታ መዓልቲ ንስደት ዝወፀኸላ መዓልቲ ትነቀፍ በቲ ኮይኑ በቲ ሰብ ንናቱ መስደዲ ምክንያት ዕላማ እንተሓለዎ እኳ ናይ መወዳእታ መልሲ ናይ ዝበስሐ ሰብ ግና ስደት ጥዑም ዲሉ ምዝሕተት ግናይ ዝብል ሓፂር መልሲ ዝህበካ የግዳስ ሂወት ከም ዝገበርካዩን ትሕቲ ሰማዕካ ሓድሽ ነገር ስለዘየለ ካብ ወፃኻ ብዝተኻለካ መጠን ስንኻ ነኺስካ ምድርጋም እዩ ሳምንታይ ደኣ ክሳብ ሕጂ ደቂሳ እምባል ኤደን ኢሉ እንተፀውዐ መልሲ ስለዘይረኸበ ናብ መደቀሲ ክፍላ ምስ ከደ ክሪኣ ስለዘይከኣልዋ
نبيدا كده اندابله نتي ابت غزا زلو كفلتات ببحد فتشه يقداس ايدن تبلك ويك واتون سبات حجخه حديما مالدي انت ترغاغا إلنا محلا انت قدف ناس اي سمون سالست حجخه كتعف زيكون اندابله دول الله دمص موبايل ابت سالون غص مسمع اوروماي حجخه اوي إلنا انا كندل ازنقاتنا نزاغل بخا زي فلطقا بخا هيزيا زي مصاخو دقاسن بر كلياتنا مش كلنا اوف نبلالنا انت كيف هو ابزيت فلط ادي بالا سايت مرص ناتهم دق غزو ككب زلو صويو نسوكا بينا اقمو غوي كدلوا نكلهم دام اوافرهم ኤደን አብታስተ አጽዋታ ክፍል ኮይና በበከያት ጭንቀት ተወጥራ ከላ ማአጽዋ ከፈት መስሰምት ጎያ ከተሐደም ክትብል በዚህ ልባ ምስ ኤስሮም ተጋጨወት እና በደለኺ አጥጓል ክብረት አያፍቶል ክንዲ ናሓደ ሰዓት እድል ዝሓቦኺ ማእንታን ጽቡቅ ጌርክ ከተሐስብሉ ባል ክልተ ሰዓት ጌራ መጽእ ክለኹም አመንታይ መደምደምታ በጽሕኪ አታ ኤስሮም በጃ ሓግደፈኒ ከም ሓወይ ከተከውን አይትከል እንደኻ مسبلتو بتعامس لزرحرقه كايتردو بصفيت راسا كسازرا الله ددام يقداس نقلتو تطعسه كونغنا ገጽክ ህዋስ ለዘደለ ገጹ ጠዩ በሊ ከሳድ ሳሚ ሂዘልክ ከመጽኤ በመባል አጽግም አቢል አጽዩ ካብ ተቃረሐቀ